How beautifully he's taken these words out from nature and he's put it across in the form of poetry. Here I come again. This time it is about a woman infatuated by a poet. I have a friend in Delhi, back home, who is a great contractor, a very big contractor, and at the same time he is also a poet. He's married to a lady doctor who practices her profession, but having married this gentleman who's a poet and lived in that environment, she has also started to dabble in poetry, and this is what she has written about a woman infatuated by a poet. In that, what she has put down is that in her infatuation, she gives everything to this poet, who was a big flirt, who takes full advantage of her and abandons her one day. She tries to warn everybody, look, I have suffered through my experience, kindly watch out. But no one in this game wants to watch out, wants to experience for themselves. So she picks up courage one day and she says, this is what I'm going to tell him when I meet him. And how beautifully she is summed up in words and powerfully too. Here it goes. तुम हो शायर, जमाने से कह सकते हो, मुझसे तुमने वफा ही निभाई सदा. किसने देखी यहाँ उजड़ी रातें मेरी, गोशे दिल से सुनी किसने बातें मेरी. कुछ अजब मरहलों से गुजरना पड़ा, मुझको जीने से पहले ही मरना पड़ा. तूने हंस हंस के बख्शे जो आंसू मुझे, दिल में रखते उन्हें एक जमाना हुआ. और यही करते करते मैं सागर बनी, प्यास तेरी मगर कब बुझा मैं सकी. तिश्नगी का तेरी तो ये आलम रहा, सारा सागर पिया फिर भी तिश्ना रहा. He's abandoned her and gone. Now she warns everybody else, मौत को जिंदगी कहने वालों सुनो, और कब तक अंधेरों में रह पाओगे. लौट कर जब उजालों में तुम आओगे, खोज में अपनी हैरान मुझे पाओगे. कि कोई तन्हा तिलातम से लड़ता रहा, थी भमर बीच कश्ती मगर ना खुदा. हो गया था कहीं जाके यूं लापता, दूर तक भी पता उसका मिलता न था. Now he's gone. She picks up courage to confront him whenever she runs into him. आज आलम है ये जज्बात का, जैसे सागर में तूफान आने को हो. जी में आता है शम्मा गुल कर दूं अपनी मोहब्बत की आज, और कहूं अपने शायर से हंसते हुए, हो सके तो मेरे प्यार के नाम पर फूल कुचले सही पर चढ़ा देना तुम. कूचे कूचे में तुम, बस्ती बस्ती में तुम, जाके कहना कि एक लाश ये कह गई, फूल वो जो शगुफ्ता नजर आता हो. ये जरूरी नहीं उसमें खुशबू भी हो, वक्त के हाथों मसला गया जो कोई, वो फरिश्ता न हो. ये जरूरी नहीं. How beautiful. Here is another one. छोड़ आए तो हैं उनकी महफिल मगर, जिंदगी के सहारे वहीं रह गए. अपने दिल में छुपाकर जुदाई के गम, साथ लाए तो हैं दो जहां के अलम. ढूंढते ही रहे हम खुशी को मगर, खेल सारे के सारे वहीं रह गए. हमने देखा कभी फासलों की तरफ, और देखा कभी हौसलों की तरफ. कांप उठे मौजे तूफान का रुख देखकर, दिल के अरमा बेचारे वहीं रह गए. आंसुओं में सजा के तुम्हारे सितम, अपनी मंजिल बना के तुम्हारे सितम. हम खिजाओं में भटका किए रात दिन, जिंदगी के नजारे वहीं रह गए. मेरा गुलशन भी फूलों से पुरनूर था, रंगो नहकत पे ये भी तो मगरूर था. आज कांटों से गुलशन ये भरपूर है, फूल सारे के सारे वहीं रह गए. दोस्तों मैं हंसूं भी तो कैसे हंसूं, अपना दामन मुसर्रत से कैसे भरूं. दूर साहिल से डूबा सफीना मेरा, हाथ खोले किनारे वहीं रह गए. Another one again. मुकामाते जनू कब आशिकी को रास आए हैं, जो मंजिल सामने देखी तो वापस लौट आए हैं. अदब से सर झुका कर आओ इन वीरान राहों से, यहीं अहले वफा ने खून के आंसू बहाए हैं. बहेगा आज फिर दरिया लहू का रह गुजारों पर, कि सर रख कर हथेली पर तेरे दीवाने आए हैं. बहारों का मजा
آنے لگا یارو خزاں میں بھی میرے خون جگر نے کیسے کیسے گل کھلائے ہیں. محبت ہوگی پھر منزل بمنزل در بدر رسوا جنوں کو پھر بہاروں کے نئے پیغام آئے ہیں. گری ہے آسماں سے بجلیاں سی خرمن دل پر ہم اپنی بے بسی پر سوز جب بھی مسکرائے ہیں. A short one for you in the ہم سے شاید گلوں نے چرائی مہک ورنہ کانٹے تو ان کا سہارا نہیں. ہم سے شاید گلوں نے چرائی مہک ورنہ کانٹے تو ان کا سہارا نہیں. یہ ہم ہی تھے جو رشتے بناتے رہے ورنہ تم نے کبھی بھی پکارا نہیں. Another nice one. چلا جاؤں گا پہلے داستان غم بیاں کر لوں وفا کا واسطہ دے کر انہیں کچھ مہرباں کر لوں. ابھی مجھ میں نہیں ہے تابے نظارہ میرے ہمدم نگاہوں کو ذرا میں لائق حسن بتاں کر لوں. ابھی چلتا ہوں منزل کی طرف اے قافلے والو ذرا میں انتخاب رہنمائے کارواں کر لوں. بلاتے ہیں وہ میری شرح غم سننے کو محفل میں اپنے ضبط کا جانے سے پہلے امتحان کر لوں. دل مزدر کو بہلانا بھی لازم ہے اداسی میں نہ کیوں میں گرد منزل ہی پہ منزل کا گما کر لوں. ہوئے جاتے ہیں وہ برہم میری فریاد سن سن کر میں خود کو کس طرح آمائدہ ضبط فگاں کر لوں. رہوں گا منتظر ہے سوز کب تک برق سوزاں کا نہ کیوں میں نظر آتش خود ہی اپنا آشیاں کر لوں. How beautiful. One more. رہا وابستہ میں شام و سحر یوں ان کی راہوں سے نہ اوجل ہو سکے دم بھر بھی وہ میری نگاہوں سے. ہم اپنی شام غم کو شام غم اب کس طرح کہہ دیں چلے آئے ہیں کچھ جلوے تمہاری جلوگاہوں سے. عجب دیوانگی ہے آ کے گلشن میں گئے بھی وہ ابھی تک میں چنے جاتا ہوں کانٹے ان کی راہوں سے. میرے احباب میری آتش غم کیا بجھائیں گے جلاتا ہوں ہوا دے کر جسے میں اپنی آہوں سے. یہ وہ لمحہ ہے جس پر زندگی در زندگی صدقے ملا ہے ایک سکون جادواں نازک سی باہوں سے. بدل کر بھیس بھی ہے سوز تم اس در پر مت جانا تمہیں پہچان لے گا پاسباں بہکی نگاہوں سے. Here is another one. تیرے ہونٹوں پہ تبسم کی وہ ہلکی سی لکیر میرے تخیل میں رہ رہ کے جھلک اٹھتی ہے. یوں اچانک تیرے عارض کا خیال آتا ہے جیسے ظلمت میں کوئی شمع بھڑک اٹھتی ہے. تیرے پہرہان رنگی کی جنوں خیز مہک خواب بن بن کے میرے ذہن میں لہراتی ہے. رات کی سرد خاموشی میں ہر ایک جھونکے سے تیرے انفاس تیرے جسم کی آنچ آتی ہے. میں سلگتے ہوئے رازوں کو عیاں تو کر دوں لیکن ان رازوں کی تحشیر سے جی ڈرتا ہے. رات کے خواب اجالے میں بیاں تو کر دوں ان حسین خوابوں کی تعبیر سے جی ڈرتا ہے. تیری سانسوں کی تھکن تیری نگاہوں کا سکوت در حقیقت کوئی رنگین شرارت ہی نہ ہو میں جسے پیار کا انداز سمجھ بیٹھا ہوں وہ تبسم وہ تکلم تیری عادت ہی نہ ہو. سوچتا ہوں کہ تجھے مل کے میں جس سوچ میں ہوں پہلے اس سوچ کا مقصوم سمجھ لوں تو کہوں. میں تیرے شہر میں انجان ہوں پردیسی ہوں تیرے الفاظ کا محفوم سمجھ لوں تو کہوں. کہیں ایسا نہ ہو پاؤں میرے تھرا جائیں اور تیری مرمری باہوں کا سہارا نہ ملے. اشک بہتے رہیں خاموش سیاہ راتوں میں اور تیرے ریشمی آنچل کا کنارہ نہ ملے. I come back again. Here to this view, the poet says, everything revolves around love in this world. And he compares that with every signs that he finds in the nature.
And this is how he says.